جو درياء. ڌيء، توکي گهڻا ڀيرا مان جهليو آ ته بار نه کڻندي ڪر. ان سان تنهنجي ٻار کي به نقصان ٿيندو ۽ توکي به. چاچي، ڀري پيٽ سان ٿورو ئي آهيان جو وزن نه کڻان. امان، صرف وزن نه پر گهر جو ڪم به گهٽ ڪندي ڪر. بابا، گهر جو ڪم مان نه ڪيان ته ٻيو ڪير ڪندو؟ مان ڪندس ڌيء، مان ڪندس. سالن کان پوء ته خوشين ملهائڻ جو وقت پيو اچي. خوشيون؟ ڇا جون خوشيون ماسي؟ سلطان پٽ، مان انهيء انتظار ۾ ته آهيان ته نماڻيء کي الله سائين پٽ ڏي ته هن در تي خوشيون اچن، دهل وڄن. سچ آ ڌيء، خوشين ڪاڻ ته سڪي ويا آهيون. پوء انتظار ڇا جو آ چاچا؟ هينئر ئي ٿا ڪيون خوشي. اڙي ڇورا، اٿ، ڪڍ تاجا، جيئن سڄي ڳوٺ کي خبر پئي ته سلطان جي گهر ۾ پٽ اچڻ وارو آ. ادا، اهڙا ٽاڄا ڪنداسين جو دنيا ڏسندي. ڪر خبر ڦوٽا، ادو اڪبر خان ناهي ڇا؟ ڀوتار ننڍا، رئيس وڏو گهر ڏي هوندو. ڇو ڀلا، گهر کان ٻاهر نڪرڻ ڇڏي ڏنو اٿس ڇا؟ ايندو آ، پر گهٽ. جيڪڏهن توهان جو ڪو ڪم اٿس ته گهر وڃي ملي اچوس. ڦوٽا، ڪم اٿس تڏهن ته آيو آهيان. ادا سائين جو خير. ڏيو خبر راڻا خان، چاچ کي ڪٿي پهچايو اٿئي؟ ادا سائين منهنجو ته پورو پورو شڪ عالم خان مٿان آهي. توهان جو شڪ عالم خان مٿان آهي ۽ عالم خان جو شڪ وري اوهان مٿان آهي. هاڻي جيڪڏهن اوهان ٻئي ائين ئي هڪ ٻئي جي مٿان شڪ ڪندا رهندؤ ته ڪڏهن به ڇوڪري کي واپس موٽائي ڪونه سگهندؤ. منهنجو شڪ غلط ناهي ادا. مون سڄي جاچ ڪرائي ڇڏي آهي. ٻن ٽن ڏينهن ۾ اوهان کي خبر پئجي ويندي. توهان جي بدنامي ۾ ڪنهن جا هٿ آهن. توهان کي مان سڀ ڪارا اڇا پڌرا ڪري ڏيندس. پوء ڏسنداسين ته انهن کي ڪهڙي ٿا سزا ڏيون. راڻا جيڪڏهن تون سچو آهين ۽ مون کي بدنام ڪرڻ ۾ عالم خان جو هٿ آهي نه ته پوء مون کي قسم آهي پيدا ڪرڻ واري ذات جو ان عالم خان جا ننگ به ان جي گهر ۾ محفوظ رهي ڪونه سگهندا. اهو ئي ته مان چاهيان ٿو. پهريائين عمر کي موٽائڻ جي ڪوشش ڪر. پوء انهيء گنهگار کي جيڪا سزا مان ڏيندس نه، دنيا ڏسندي، دنيا! پوء ڇا ٿا چئو ملهار؟ اسان ته تيار آهيون. سڀاڻي مسئلو تنهنجي لاء ٿيندو. سڀاڻي جيڪو به مسئلو ٿيو، ان کي گورام خان منهن ڏيندو. باقي جيستائين مان بادل کان پلاند نه ڪندم، تيستائين مون کي مزو نه ايندو. گوراما، اسان توسان هلنداسين، پر ٻٽون ٻڌي پوء. جيئن به توهان جي دل چوي، پر مون سان هلي يا وانگار وهو. جيستائين بادل مٿان مان پنهنجا هٿ صاف نه ڪندم، تيستائين يقين ڪر ته مون کي ننڊ به نه ايندي. ڀلا اهو ٻڌاء ته هن وقت بادل ڪٿي آهي؟ زمين تي ويٺو هوندو گاهه ڪندو. پوء ڇا ٿا چئو؟ هل، وهون ٿا توسان اها به ونگار. ڇا ياد ڪندي؟ اچ هل. ڪاڏي پو پير ڊاهين بادل، اسان سان مليو ڪونه ويندين ڇا؟ تون ڇا ٿو سمجهين ته مان توهان کان ڊڄي ويو آهيان؟ پوء هتي به جوان جا پٽ، هتي به ته توکي ڏيکاريون ٿا ڏينهن جا تارا. بادل، توکي ٻٽ ٻڌي ويهڻ جو ڏاڍو شوق آهي، ها نه؟ ٻٽ ٻڌي؟ تون ائين سچي نه ڪندين، جيستائين تنهنجي مٿون بادر نه وسندا. گرم! وات بند ڪر ڪميڻا! گورام سان ڦٽائيندؤ ته وڏو گند ٿيندو. ٻيهر جيڪڏهن توهان کي ويهڻ جو ايڏو ئي شوق هجي ته کليعام وڙهجو، پٽون ٻڌي نه. کليعام وڙهو، کليعام. اچو سنگت. ادي، منهنجي رشتي جي گهر ڪري آئين؟ ها ادا، گهر ڪري آئي آهيان. پوء ڀلا عالم خان ڇا چيو؟ عالم خان چيو ته مان تنهنجي ڀاء سان پاڻ ئي ڳالهائيندس. ادي، تون ڇا ٿي سمجهين، ڀاء نه آسرو آهي يا نه؟ ٻانهن آ ڇا جو، پورو رپيي جو رپيو آسرو آهي. ڇا جو آسرو؟ ادا چئي ٿو ته مان عالم خان جي ڀيڻ سان شادي ڪندس. تون وڃي منهنجي رشتي جي گهر ڪر. راڻا خان تون ڇا ٿو سمجهين ته. ڇا وري ڇا سوچيو اٿئي؟ هن جهڙي ڳڀرو جوان کي سڱ نه ڏيندا ته ٻيو هن ڳوٺ ۾ ڪهڙو معتبر آ جنهن کي سڱ ڏيندا؟ ها بس توکي پاڻ وڃڻو پوندو، وڃي رشتي جي گهر ڪرڻي پوندي عالم خان کان. ادي گهر ڪري آئي آ. عالم خان راضپو ڏيکاريو آ، بس منهنجي وڃڻ جي دير آ. سمجهه ته ڪم پڪو آ. پوء هن ۾ دير ڇا جي؟ اڄ ئي وڃي عالم خان سان ملي آ. ان کان اڳ جو تون دير ڪرين ۽ ڇوري جو رشتو ڪنهن ٻئي هنڌ ڪري. وڃ بابا، وڃي پنهنجو ڪم پڪو ڪري آ. جيڪڏهن اهڙي ڳالهه آ ته مان اڄ ئي ڇا، مان هينئر ٿو وڃان، هينئر ئي وڃي عالم خان سان ملان ٿو. ادا، ادا منهنجي ڳالهه ته ٻڌ. تون وس وسائي وس. چريو، هي سچ ۾ وڃي عالم خان جي گهر نه پهچي. مان به اهو ئي ٿو چاهيان وسائي ته هي عالم خان جي ور چڙهي، هن کي سڌو به عالم خان ڪندو، نه ته هي چريو اسان جي وس جي ڳالهه ٿورئي آ. اجايو ٻوٿ سڄائي اچي پهچندو. مان به اهو ٿو چاهيان وسائي، تڏهن ته سڌرندو. واهه سياڻي واهه، نالو سياڻي اٿئي باقي ڪم ته چرين کان به چٽ ٿي ڪرين. هاڻي هڪ طرف وسائي ٻئي طرف جادو، جيڪڏهن بر منهن ڪيوسين ته به انهن کان بچي ڪونه سگهنداسين. پوڙها، هينئر انهن جو وقت آ، جيڪو وڻين سو ڪري وٺن. جڏهن منهنجو وقت آيو نه ته پوء مان ٻڌائينديسان ته مان هان ناني سياڻي، وجهندي آ رڌي پڪي ۾ پاڻي، ڇڏينديسان ڪونه. سياڻي سياڻي، تنهنجو وقت ويو، جيستاڻي نه اها جادو ۽ وسائي هڪ آهن، تيسيتائين تون انهن جو ڪجهه به بگاڙي نٿي سگهين. جيڪڏهن جادو ۽ وسائيء سان حساب برابر ڪرڻو اٿئي نه ته پهريان پاڻ ۾ انهن کي ويڙهاء. گهوڙا، اڄ ته وڏي عقل واري ڳالهه ڪئي اٿئي. چئين جائي ٿو، پهرين هن ٻنهي ڏائڻين کي ويڙهائڻ جو سوچون. پر ائين ويڙهايان، ائين ويڙهايان جو ٻنهي جي جونڊن ۾ هڪ ٻئي جا هٿ هجن. پوء ان موقعي مان فائدو وٺي ٻنهي کي لٽڻ شروع ڪيان. نه سياڻي نه، پير ڪٿي اٿئي؟ ڇو؟ رکانء پيرن تي هٿ ته اهڙو ڪم نه ڪجانء. پهريان ئي پاپڙ ڏڪن ٿا. مان پريشان آهيان. انهيء لاء ته هڪ هفتي جي اندر ان جادوء جا 40,000 ڪٿان آڻيندس؟ اسان جي حساب ۾ 10,000 ٿا ٿين ۽ انهن جي حساب ۾ 40,000 ٿا ٿين. اهو ظلم آهي يا ناهي؟ سراسر ظلم آ. کڻي جو اسان جادوء کي ميڙ منٿ ڪري 10,000 تي راضي به ڪيون، پر اسان وٽ هن مهل 10 روپين جي به وصيت ڪونهي ته 10,000 ڪٿان واپس ڪنداسين؟ اي ڏئي وينداسين 10,000، تنهنجو ڇو ٿو ساهه وڃي؟ ساهه نه وڃي، ڏٺئي ڪونه ته جادوء مون کي ڌمڪي ڏئي وئي آ. هڪ هفتي ۾ پئسا واپس نه ڪياسين ته هاڻ توکي ته ڪجهه ڪونه چونديون، پر مون کي کڻي وڃي جانڊرهه ۾ جوٽينديون، جانڊرهه ۾. ڪجهه سوچ سياڻي ته منهنجو ڇا ٿيندو؟ تنهنجو خير آ مئا اٽي تي چٽي. ڪجهه مون کي پنهنجو سوچڻ ڏي. مان به ناني سياڻي، وجهندي آهيان ٻين جي رڌي پڪي ۾ پاڻي، پر لڳي ٿو هن دفعي منهنجي ئي رڌي پڪي ۾ پاڻي ڏائڻي وجهنديون. ادا سائين کڻي جو ٻن ڄڻن پنهنجا منهن لڪائي رکيا هيا، پر مون کي اها پوري پڪ آهي ته گورام سان گڏ گلو ۽ ملهار هيا. انهن ڪمينن کان سوا ٻيو ٿي ڪير ٿو سگهي؟ جيڪڏهن توهان انهن سان وڙهندؤ ته ظاهر آهي هو پلان ته ڪندا نه. رئيس اڪبر خان جي نياڻي جو مسئلو اسان جي ڳچي ۾ نه هجي ها نه ته مان هنن کي ٻڌايان ها ته جهيڙو ڪيئن ٿيندو آ. ادا سائين، ادا سائين جڏهن اسان گورام کي کڻڻ جي لاء. بس بادل، ٻاهر جون ڳالهيون گهر ۾ نه ڪندو ڪر ۽ نه وري گهر جون ڳالهيون ٻاهر ڪندو ڪر. جيڪڏهن اها ڳالهه گهر ۾ ڪندؤ ته اسان ان ڳالهه جو پڙو کڻي ڳوٺ ۾ گهمائڻ لاء ٿورئي وينديونسين. نذيرا مون کي پڪ آهي تون ۽ ادي گهر کان ٻاهر پير ناهيون رکنديون. منهنجو اهو مقصد ناهي ته انهن ڳالهين جي توهان کي خبر نه پوي. ته پوء عالم، بادل کي ڇو روڪي ڇڏيوئي؟ مڙس جو شان ناهي ته پراون مردن جا نالا گهر ۾ وٺي ۽ نه وري ٻاهريان ئي مسئلا ويهي گهر ۾ حل ڪري. ٻاهرين مسئلن کي گهر جي چاڙهه کان ٻاهر رکي گهر ۾ گهڙندو نه ته گهر ۾ سڪون رهندو. ٻاهرين ڳالهين کي ڇڏ، هاڻي اهو ٻڌاء ته پنهل جو ڇا ٿيو؟ هو واپس جيئرو موٽي به ايندو يا مري کپي ويو؟ نذيرا، سوڍ پنهل موت جي منهن ۾ گهڙي ويٺو آهي. جيڪڏهن اتان نڪري به آيو نه ته بچندو ڪونه. توهان هن کي موهه ساهي ڇڏيو. هتي ان لاء گهرايو آهي. مان اوهان جي مرضي ڄاڻڻ ٿو چاهيان. مون کي صرف ايترو ٻڌايو، توهان ٻئي نڪاح لاء راضي آهيو؟ باقي ايڏا ڪڇالا ڇا جي لاء ڪيا آهن راڻا خان؟ ڇوڪري تون ٻڌاء. جي چاچا سائين، مان پونل سان نڪاح ڪرڻ چاهيان ٿي، پنهنجي رضا ۽ خوشيء سان. ٺيڪ آهي، پر الله نه ڪري جيڪڏهن سڀاڻي اهو مسئلو ڪورٽ تائين وڃي ته پوء؟ پوء به منهنجو اهو ساڳيو ئي بيان هوندو. دوسو، تون پوري تياري ڪري ڇڏ. سڀاڻي هن ٻنهي جو نڪاح ٿيڻ گهرجي. سو به ڌوم ڌام سان ۽ پوري تياري سان. بي فڪر رهو بابا سائين، سمجهه تياري ٿي وئي. جيڪڏهن تون مومل کي معاف نه ٿو ڪري سگهين ته پوء ان کي واپس موٽائڻ جي ڪوشش به نه ڪر. ڇڏي ڏي هن کي هن جي قسمت تي ته وڃي پنهنجي زندگي گذاري. بانو بيگم، ان قدم کڻڻ کان پهريان جيڪڏهن هوء پنهنجي دل جي ڳالهه ڪري ها ته ڇا اسين ان جو رايو نه رکون ها؟ ٻڌاء، چئو. نه بابا نه، هينئر ته توهان چئو پيا، پر ادي مومل جڏهن توهان سان پنهنجي دل جي ڳالهه ڪري ها نه، توهان نه مڃيو ها. ماٺ ڪري ويهه، پيء سامهون ٿي ڳالهائين، ماء پيء اولاد جو ڀلو ئي سوچيندا آهن. اما، ماء پيء ته اولاد جو ڀلو ئي سوچيندا آهن، پر اولاد کي به ته پنهنجي زندگي جيئڻ جو حق آهي. مون اوهان کان ڪڏهن جيئڻ جو حق کسيو آهي؟ منهنجي اما، مون ته اوهان کي پٽن جهڙو پيار ڏنو آهي. پوء به توهان جي ڀيڻ منهنجو شرم مان ڪنڌ جهڪائي وئي ۽ چئو ٿا ته ان کي معاف ڪيان؟ نه، نه پٽ نه، ڪڏهن به نه. مان اهو نٿي چاهان ته توهان هن کي معاف ڪري ڇڏيو، بس هن جو پيڇو ڪرڻ ڇڏي ڏيو. نه بانو بيگم نه، هاڻي مومل کي واپس اچڻو ئي پوندو. هن ڳوٺ ۾ هن جي زندگيء جو فيصلو ٿيندو. اڪبر، هن وقت تون پنهنجي عزت جو مان مٿانهون رکڻ خاطر مومل کي گهرائي سزا ڏيندين، پر پوء به اهو سور سڄي زندگي تنهنجي سيني مان ختم نه ٿيندو. پوء تون پڇتائيندين. تنهن کان سٺو آهي ته تون هن وقت سوچ. مون کي ڪو به پڇتاء ڪونه ٿيندو بانو بيگم. مون سوچي ڇڏيو آهي ته مومل کي هر حال ۾ آڻڻو پوندو. بس ان کان پوء سوچينداسين ته ان جو ڇا ڪرڻ گهرجي. زندگي بخش ڪرڻ گهرجي يا ان کي سزا ڏيڻ گهرجي. جڏهن نه مومل سامهون آئي، مون کي پوري اميد آهي ته تنهنجي دل ان لاء ضرور نرم ٿيندي. تنهنجو ادو ڪاڏي ويو آ؟ ادو مومل ۽ پنهل جو بلو ڪرڻ ويو آ. سچ ٻڌاء گهرام، تنهنجو ادو مومل ۽ پنهل جي شادي پيو ڪرائي؟ ادي، چئي ته ائين ويو آ. پر ڪهڙو لاچار آ انهن جي شادي ڪرائڻ جو؟ ظاهر آ، ڪجهه ته سوچيو هوندئي نه. تنهنجي ڀاء جي سوچ سدائين ابتي. اهو ئي ابتو سبتو سوچي پنهنجي تباهي ڪري ڇڏي اٿس. اڃا به مڙي نٿو. جي ادا سائين. تون اڄ جو اڄ مون طرف نڪري اچ گورام. مان توهان ڏانهن نڪري اچان؟ پر ڇو ادا؟ ڇو کي ڇڏ، جيڪو چيو اٿم سو تو ڪر. هينئر جو هينئر نڪر ۽ هتي پهچڻ واري ڪر. ٺيڪ آ ادا ٺيڪ آ، مان نڪران ٿو. ۽ ها ٻڌ، ٿورو خيال سان، عالم خان وارا تنهنجي تاڙ ۾ هوندا. ادا سائين، توهان بي فڪر ٿي ويهي رهو، انهن جي ملائڪن کي به خبر نه پوندي. ٺيڪ آهي، مون کي انتظار رهندو. هڪ ته عالم وارا هوش ۾ ناهن، ٻيو تون به وتين ٿو اڪيلو گهمندو. الله خير ڪري. ادي، تون منهنجي لاء پريشان نه ٿي. اٿ، اٿ هاڻي منهنجي لاء ڪپڙا ڪڍي وٺ ته مان تيار ٿيان. السلام عليڪم. ها ته پڙي ڏاڍو ٿي. مان زاهد زهريلو جنهن کي چڪ پايان نه بس چوسي ڪڍانس. اهو هڪڙو جيڪو مون سان مٽي ڪري. بس هڪ چڪر پنهنجي مٽي ٿي وڃي. تنهنجا دشمن منهنجا دشمن سهي منهنجا. تون وڏي سوڙ پائي سمهي رهجانء. تنهنجا دشمن مان ڳولي ڳولي ماريندس. هڪ چڪر مٽي ٿي وڃي. مٺي مهدي اها ڪنوار مان ڳوٺ. بابو غلط چيو ٿا. ٻڌ ڀائو ساوڻ، ڀلا تواري ڇوري اهو ڏيڏر وارو ٽپو ڪيئن کڻي ڏنو؟ هيو ته کوهه جو ڏيڏر، بس اهي درياء ڏي کڻي رک ڪئي يا وڃائي ڇڏي اهو. ڪهڙيون خبرون ٿو ڪرين جاڙا خان؟ اڄڪلهه جي اولاد ڪنهن جي چئي ۾ آهي ڇا؟ ڇو نه آهن چئي چوڻ ۾؟ يارا سانوڻ، منهنجي ڳالهه ٻڌ. منهنجي ڳالهه هو مڃي چاهي نه مڃي، پر جيڪڏهن مون وارو ڇورو تو آهي چوري وانگر اهو ابتو ڪم ڪري ها نه، پهرين ته انهي ڇوري کي مان سيني واري بندوق ٺوڪيانس ها، ڪيانس ها ڊينگو ئي ڊينگ. ڊاڙا مسرو وڇائي وڃي خير گهر، جيڪو نه منهنجو پٽ ڪم ڪري ويو آهي، اهو ڪنهن دشمن جو ٻار به ڪم نه ڪري. ٻڌ، تواري ڇوري سهي ڪم. ڪنڌارن وارو ڪوئي نهين ڪنڌارن وارو. وڏو ڪو بيغيرت آهين. ڪٿان ڪڍ. نه ته تون ڪندين ڇا؟ ها ڇا ڪندين؟ جنهن جي ڀاڻيجي ڀڄي وئي هجي وري اهو وتي ابتيون سبتيون ڳالهيون ڪندو ته هن کي بيغيرت نه چوان ته ڇا چوان؟ ڪجهه غيرت ڪر جاڙا خان ڪجهه غيرت ڪر. منهنجو پٽ آ ڪنڌ هيٺ ڪري ٿو گهمان. ۽ توهان جي ته نياڻي. اڙي بس هاڻي بس. خبر آ مون کي ته تون ڪيڏو غيرتي ماڻهو آهين. مون کي هروڀرو پاڻيء مان نه ڪڍڻ نه. هل هاڻي هل. تون سانوڻ خان کان سريلو ناهين. مان تنهنجي عزت پيو ڪيان. تون وڃين ٿو سانوڻ خان کان سريلو ٿيندو. ۽ هل هتان ته وجهانء نه مٿي ۾ ڌوڙ. اڙي تون ڇا مٿي ۾ ڌوڙ وجهندين. مٿي ۾ پٽ ڌوڙ ته وجهندو. اڪبر خان تڏهن توهان کي خبر پوندا. ڌوڙ پيو وجهي مڙس. مڙس ماڻهو ٿيا ڳوٺ ۾. سلطان، مون کي پوري پوري پڪ آهي. ته پنهل کي لڪائڻ ۾ تنهنجا ۽ راڻا خان جا هٿ آهن. پر راڻا خان ته چئي ٿو ته اهو ڪم عالم خان جو آهي. تون ڇا ٿو سمجهين ته عالم خان رئيس وڏي کي بدنام ڪندو؟ تون سيڌو سادو سمجهيو آهي عالم خان کي. اندر ۾ وڏو گنڊو اٿئي. ڦوٽا، عالم خان رئيس اڪبر خان جي پڳ ۾ اکيون وجهيون ويٺو آهي. تڏهن ٿو پيو رئيس اڪبر خان جي سندي ڪري. اڙي گلو، توهان ڀليل آهيو ڀليل. توهان ڇا ٿا سمجهو ته عالم خان اڪبر خان سان ڌوڪو ڪندو؟ ڦوٽا، تون ڀليل آهين تون. مون ته ٻڌو هو ته عالم خان پنهنجي ڀاء جي لاء سڱ گهريو هو رئيس کان. جڏهن هن انڪار ڪيو ته پوء عالم خان ڊرامو ڪيو آهي. يار مون کي ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي سلطان. عالم خان ٿو چئي ته اهو ڪم سلطان جو آ ۽ تون ٿو چئين ته اهو ڪم عالم خان جو آ. ڦوٽا، ڇا عالم خان جي چوڻ تي اسان ڏوهي ٿي وينداسين؟ اهو ته توکي وقت ٻڌائيندو ته رئيس کي بدنام ڪرڻ ۾ ڪنهن جا هٿ آهن. ڦوٽا، توکي ۽ رئيس کي عالم خان منجهاوئي ٿو. توهان جهڙن گڊن کي هو پنهنجي کاٻي هٿ سان کيڏائيندو آهي. يار ماکي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي سلطان. تون ٿو چئين ته اهو ڪم عالم خان جو آ. عالم خان ٿو چئي ته اهو ڪم سلطان ۽ راڻا جو آ. ملهار، جنهن کي نه تون گڊو ٿو سمجهين، اهو درياء اٿئي درياء. جڏهن نه رت جي راند شروع ٿي ته پوء خبر پوندئي ته ڪير وڳڙين جو گڊو آ ۽ ڪير خطرن جو کلاڙي. مان آهيان ڪمدار ڦوٽو، جنهن کي هڻندو آهيان سوٽو، ڌڪ لڳي جا نه، چڱو. هل ڦوٽا. هه، سڀ موت جا کلاڙي آهيون. ماني آ گهڻي، موچڙو آ گهٽ. هن جو رخ ڪنهن طرف آهي ۽ پنهنجي ڪهڙن دوستن ڏانهن وڃي رهيو آهي. جاچ ڪرڻي پوندي، تڏهن ئي مان پنهنجي سوٽ تائين پهچي سگهندس. آهي لهر لهر ۾ لڪا، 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 هيء دنيا، هيء دنيا.